هجي خير تنهنجي حجابي چپن جو، اسان جي جياپي کي تاڻيو تو آهي، هوا سان نياپو اماڻيو تو آهي. سائين منهنجا نياپن جي نيري موسم ۾ ميارن جا اڻ ڇهيا احساس، ڪجل هاڻن نيڻن جي سامهون ڦٿڪي پيو هڪ ادبي خط، ڪينجهر ڪنڌيء تي گهمندڙ ڪنوارين ڪراين ۾ پيل چوڙين جي ڇم ڇم جهڙن لفظن سان سينگاريل هي خط اسان کي لکيو آهي ٿرپارڪر جي ڀلاري ڀونء ڀوڄاڪر جي نيرين هوائن مان شفيق جان ٿيٻو. ڦڪي شام پنهنجي صبح زرد پنهنجا اکين جي رڻن ۾ ستيون هيڪ لايون ٻڌائڻ جون ڳالهيون نه ڪنهن کي ٻڌايون وڇوڙن ۾ ويڙهيل هئا درد پنهنجا ڦڪي شام پنهنجي صبح زرد پنهنجا حياتي جي هڙ مان رلي ويل هڪ اداس شام جو ڀٽ جي چوٽي تي بيمار جسم ڀيڙو ڪندي ڪنهن بيوفا محبوب لئه چار سٽون من مندر مان اڏاريان پيو، شال قبول پون. ۽ ها، اهو به عرض ڪندس ته جدائي جي ڏنل گهاء کان پوء طبيعت جي ناسازائي جي ڪري تو وانگيان هر شيء رٺل آهي، پر پوء به ستارن جي جهرمري هيٺيان ڏات راڻيء کي ريجهائڻ جي ڪوشش به ائين ناڪام نه ويندي، جيڪا تنهنجي اڳيان چار ڳوڙها وهائي هٿ ٻڌي مڃڻ واري التجا معصوم مهاڻن لڙڪن سان گڏ ڪرندي ڪنهن يتيم جي چولي جي صدا بڻجي ويئي، جيڪا هر شام پنهنجا درد ويڙهي، بنا ڪنهن ماتام جي، بي يارو مددگار ڪنهن نصيب کي چيچ ۾ جهلي ان محبوب هستي مان اميد نه پليندي به جيئڻ جي جستجو لئه چار وکون کڻندي اچي. اسان اڄ به ساڳيا ڇڻيل پن وانگي پرين تنهنجون نظرون تتيء ٽاڪ جهڙيون، اسان پوء به سمجهون ٿڌيء ماڪ جهڙيون سڀئي تنهنجا واعدا سڃي بن وانگي، اسان اڄ به ساڳيا ڇڙيل پن وانگي. بس پرين ڳالهيون ياد رهجي وينديون آهن ۽ ها تو اهو ٻڌو هوندو ته ٻئي جي خوشي لاء به جي ڏسجي انهي زندگي ۾ به مزو آهي. حقيقت جي پنڌ ۾ نظر ڦيرائي مون جڏهن به ڏٺو آهي ته قسمت جي لڪيرن جي ڪري اسين درويش دل انسان اڳي ئي دوکا کائيندا اچون. مون لئه هي ڪا نئين ڳالهه ناهي بس ڪنهن ڇڏيو ڪٿ ڇڏيو اهو به ياد جي ڊائري ۾ وري ملڻ جي آس تائين ويڙهي رکيوسون. هن ڇڏيو يا هن ڇڏيو سا خبر ناهي پرين، ڪنهن ڇڏيو ۽ ڪٿ ڇڏيو ڪا خبر ناهي پرين. پنهنجي حال تي هلڻ لئه اسين پوري ملير جا پنڌ ڏوري ڏٺا آهن پر صرف رولاڪيون ئي حصي ۾ رهجي ويون. مٺا! ڇا ٻڌايان ته زندگي ڪيئن گذري پئي، بس اهو ڇڏ کڻي. ڪنهن شاعر جي انهن سٽن جيان ته، اسين ڪيئن جيئاسين اهو ڇڏ کڻي. وڇوڙن وڍياسين اهو ڇڏ کڻي. اوهان جو ملڻ هو يقينن خوشي. اسان ڇو رناسين اهو ڇڏ کڻي. بس مون کان لفظن جو ساٿ تو وانگيان موڪلائي پيو سو ميارون اجايون آهن. آخر ۾ تنهنجي ئي نانء تي ساهه کڻندڙ صرف تنهنجو شفيق جان ٿيٻو. ٻڌو آ ته چري هوء صفا ٿي وئي آ. ٻڌو آ چري هوء صفا ٿي وئي آ پنهنجو پاڻ مان ئي خفا ٿي وئي آ مون کي ڏسڻ لا منهنجي ئي گهٽي مان صفا جي نت به سو دفعا ٿي وئي آ هاڻي حال پنهنجي تي به لاچار آهي اڳي ائين نه هئي هاڻ ڇو ڀلا ٿي وئي آ گهڻين نظرن جي اڄ چڙهي ور ويئي، سڄي ڳوٺ جو اڄ لقاء ٿي وئي آ. من اچئي حال هن جي تي هاڻي رحم ٿيٻا، شفيق جان جي لئه ئي ندا ٿي وئي آ. مون کي ڏسڻ لا منهنجي ئي گهٽي مان، صفا جي نه ته به سو دفعا ٿي وئي آ، صفا جي نه ته به سو دفعا ٿي وئي آ. جيسين ڪوئي ڍولو ناهي، جيسين ڪوئي ڍولو ناهي، جيون گهارڻ سولو ناهي، جيون گهارڻ سولو ناهي، جيسين ڪوئي ڍولو ناهي، جيسين ڪوئي ڍولو ناهي، جيون گهارڻ.